አርስተ ዜና ሚኒስትር ሰላም ምስ ሓበራዊ ቤት ምክሪ ፓርቲታት ፖለቲካ ኢትዮጵያ በምትሕባር ዘተናካይደ ይርከብ። የመደመር መንግስት ጉዕዞ ምዕባለ ኢትዮጵያ ጋህድን ምግባር ሐሳብ ናብ ተግባር ዝልውጥ አመራርሓን ዜጋን ክህሉ ይግባእ ኢሉ ከም ዝኣምን ተመላኺቶም። ካብ ዜና ወፃኢ ቻይና ኣብ ዝተዛዘመ ዓመተ ፈረንጂ 2025 ንዝተፈላለዩ ግልጋሎታት ዝውዕሉ 92 ሳተላይታት ናብ ህዋ ከም ዘወንጨፈት ተሓቢሩ። سلام طعنا هبل يزخوركم تملكتنا كمي تعلو لك ساعات تشعات تقينو كم تلمود مع زينا انا حزنا مصينا زلنا زيناتات ندمرحكم ساهم صدنا انا ابراهيم سام فلما بحصر زيناتاتنا كنجمرو لولاونت سوء حجز نمرقات الناتسرح كم زركب مكتل قدامي مينستر تمسجن طرونه قاليتهم تو مكتل قدامي مينستر اب محبراوي ميديا قصوم كم زحبروهم كم بحدوش استود بيت مخري امرارها سراح سقات حدقا إثيوبيا فلما أخيبو أكايدو لهم ابتدات بحبار كاب نوغنوم سراحاتي بتوساخي ببتكالوم سوا حجز برس عقمين مملا اب النقور ربرب زي تكاقد زلوهم يوم ونيلهم اتي بيت مخري بتحدوش بوليسي አዋጅን ምላሽ ፈንድ ስጋት ሓደጋን በመምስራት አቅም ህዝቢ በመትሕባር ዘይብዳ ማህበረሰብ ንምህናጽን ከስራሐዩ ክብልውን ገሊጾም እዮም። ኤሌክትሮኒክስ ዋርፌር ጉዳይ ህልውና እናኾነ በመምጹ ኣብ ተዓውዲ አቅሚ ኢትዮጵያ ንምዕባይ ብትኹረት እናተሰርሐ ከም ዝርከብ لعلواي إتامجر شوم حيلتا سراويت فيلد مارشال برهانو جلا قليزم لعلنا إلكترو ماغنيتيك سبيكترم نلو على ونت حجر بزول مري حساب فلماي حجراوي وركشوب إلكترونيكس وارفير تقايدوم فيلد مارشال برهانو جلا بتوان كم زبالوو هب زمنا وق قداي هلونام عبزخونم عودي وارفير إلكترونيكس نمعباين حجراو عقمي نموساخن بزحات سرعتي إنها تسرحو يركبون كاب مدري بحري حيل عيرن سايبر متوساخي لعلنا إلكترونيكس سبيكترم أب مرقات حجراو لو علاونت ملعال كم زقباون قاليسهم بقعات زلو حيل سب نمودابن وانو زطلبوم عتقتات نمعتقن الناس راه كم زخونه بمحبار زيد مام اكل هاجرنا ان تغبرته تركب استراتيجي ديجيتال اثيوبيا 2030 كخون يغبايلوم دايركتور جنرال بهراوي اغلغلوت حبريتا اندحنتن امباسادر رضوان حسين بغدوم تلواواطي ابزخونه كونتات عالم لعلنت تكنولوجي زلون نتي سبيكترم زقواصرن حيل نغرات كم زقواصر اغنزيبوم حقኛ لولاونت هاجر نمرغغاص ابتا عودي توداداري مخان كم تكال طرح اي بمبال ناتسرحو زركو سرعتي تطنخيروم نقصلو اغنزيبوم يوم صقم كلل تግራይ بمخكر كم زفتح كم زامنو ودوات بوليتيكا كلل تግራይ አረጋጊጾም ኮሚሽን ሃገራዊ ምክክር ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ምስርከቡ ውድባት ፖለቲካ ከም ዝተዛተ ኣፍሊጡሎም ኣብቲ ዘተ ኣመራርሓ ውድባት ባይቶና ወለዶ ትግራይ ትንሳኤ ሰብዓ እንደርታ ትግራይ ዴሞክራሲያዊ ፓርቲ ትዴፓም ቃንጪ ሓቂ عرنا تግራይን ራያ ራዩማን ምስታፎም ወን ተሓቢሮም እቲ ዘተ ዝኸፈቱ ዋና ኮሚሽነር እቲ ኮሚሽን መስፍነ ረኣያ እቲ ኮሚሽን ኣብ ዝሓለፈ ዋናት ዘሳለጦም ስራሕቲ ነቶም ተሳተፍቲ ኣብራሪሆም ብዘይ ተሳትፎ ክልል ትግራይ እቲ ምክክር ምዝዛም ስለ ዘይሕሰብ ክልል ትግራይ ኣብቲ ከይዲ ምክክር ንምስታፍ በቲ ኮሚሽን ዝተፈላለዩ ስራሕቲ እናተሳለጡ ከም ዝኾኑ ሓቢሮም ስለዝኾነ ድማ ኣብቲ ክልልን ኣብ መላእቲ ሃገርን ዝሳተፉ ውድባት ፖለቲካ ክልል ትግራይ እዚ ከይዲ ንክዕወት ኣብ ጎኒ እቲ ኮሚሽን ኮይኖም ደገፍ ንክገብሩ ሓቲቶም ኣብቲ ዘተ ዝተሳተፉ ላዕሎ ተማርሓ እቶም ውድባት ፖለቲካ ብግዶም እቲ ኮሚሽን ኣብ ክልል ትግራይ ምክክር ንክግበር ንዝገብሮ ዘሎ ጻዕሪ
ንኢዶምሎም ጸገም ክልል ትግራይ ብዘተ ከም ዝፍታሕ ከም ዝኣምኑ ብምግላጽ ነዚ ድማ እቲ ሃገራዊ ምክክር ብሕታዊ ኣማራጺ ከም ዝኾነም ኣረድዮም ዘሎም ክልል ትግራይ ኣካል እቲ ምክክር ክኸውን ከም ዘለዋ ብምሕባር እቲ ኮሚሽን ዝጀመሮ ምንቅስቓስ ኣጠናኺሩ ብምቕጻል እቲ ምክክር ኣብቲ ክልል ክጅምሮ ከም ዘለዎ ምግላጾም እውን እቲ ኮሚሽን ገሊጹሎም ሚኒስትር ሰላም ምስ ሓበራዊ ቤት ምክሪ ፓርቲታት ፖለቲካ ኢትዮጵያ ብምትሕባር ሰላማዊ ምንቅስቃስ ፖለቲካ ንሰላማዊ መረፃ ብዝብል መሪ ሓሳብ ዘተ እናካየደ ይርከብ ኣብቲ መድረክ ሚኒስትር ሰላም መሐመድ ኢድሪስ ተናሓናሕቲ ፓርቲታት ፖለቲካ መበል ሻውዓይ ሓፈሻዊ ሃገራዊ መረፃ بسلام نكزازم حبراونت بزتناخر ملكعو كنقساقسو يغبا كبلو تزاريبوم بسلاماو مغدي سلطان نمركاب مقلاس هاجر ناي مفتاو ملكت يزبولو تو منستر بارتيتات اب بيشفتو استفرارم وسند قال كيدان سلام تغباراوي كغبرو كم زغباون غليصوم كاب قدمه مرصا كساب دحره مرصا زلو كيدي بعاود نكزازم تي بيتعيو نسلاماوي منقساقس بوليتيكا بمحغاز مستي حبراو بيت مخري تحبابيرو مصر حكم زقصلون أرجعيزهم يوم. أب كتما أديس بازركبو مأكلات عداقة عدلاي فرياتات إندسترين حرشان بستمت أتنا واقام نقربو كم سخنو منستر نقدن زوام متسارن كاساون قفي قليزهم. بمنستر نقدن زوام متسارن كاساون قفي استمر حق جلالو غابتا كتما تزواويرو من كسغاس نقدي تعذيب لهم. توم منستر رابطوان كم زبالو وان بعالات حصرت قرب مسارتاو شغاطات نكيفتر مدلاو اناته غبراي صنيحهم سلازخونه دما ببرك هاجر لعلي 1600 ماخلات عداغا قدامن سنبتن نبعلدت ادلاي فرياتات اناقرو كم زخونو حبيرهم لهم اب كتما اديس ابا زركو ماخلات ون ادلاي فرياتات بتمطاطان واغام نشماتي اناقرو كم زركبو ابعدتهم رغاصوم افليطوم مباطح توريزم طعنا أديس أبابا ناي معبا عقمي يفتر كم زلو كنتيبا أديس أبابا أدانيش أبابي قاليسان لهم مرها قبري مرقا 15 سبيشاليتين سب سبيشاليتين أقل قلوز بلازا حباري ميديكال تمرقهم اتن كنتيبا زبانو بزفريوم تكنولوجيات استحجز عزوزن سلوطن أقلقلوت حكمنا نمهاب استهانت بلازات عنا حباري لومي مرقن سراح أجميرن اللوم كنتيبا دانيش أبابي أبتوان كم زبالو بلازات عنا حباري كأندي شتو جيروس تلعالة بمخنيات حكمنا ناب وطاها قرات زقبر قعزون متراف إلوون كاب قراب تهاقرات تحكم تيمتيوم قبو حكمنا نكرقبو زعلم يوم أبتي مرها قبري مرقا كنتيبا دانيش أبابي منستر طعنا دكتور مقدس دابا نبر بريزيدنت فيدرالي مولاتو تشومه حلفتي سراح من محدار كتمان فيدرالن ترقيبهم تملكتي حزرما ناب زرزر زينا اكحلفكم يا مدمر منجست قعزو معبالة إثيوبيا قاهدي نبقبار حساب نب تكبار زلوت أمرار حنزيغان كلو يقبايلو يأمن بزيون بحاصور فلتات جزين بوتان كيت عاقتكم حساب والكسبات نب محور سابنت كالاتن بمروات لعول عقمي مفتار كم زقبايت حبير زلو نصبصاب أبيل ملقيتا دهاب ياسين بتأمة منجست مدمار عبيتن كل مداوي معبال حجر نمرقاز بزقبر قعزو عود منجستن والكأن تمر الجام وسان مخانو إمان نزونيو منجستن عداقان أتحبابيركا بحبار مسرح زحاشا ممارز خوينو زوسد نزو قعزو أبشتون مبصح تأمة منجست مدمار سلسة بهاريات فاليوري أتفلنا ما يحلنا وتأمتان تخون كالأيدما نايم تكبر عقميو سالساي بهاري منجست مدمار دما ملمادن مسكونتات موها حادنيو نزب هارستا جنزب أمرارحة زوجنهم كبس حوزق بقى معبالة خجنزب تأنكرون خسارح يقبر مناباوي إيجتا
በጊዜና በቦታ ያልተገደበ ተሻጋሪ መልከታ ሕልናው ጠመተ ብእዋንን ቦታን ዘይተዓገተ ተሳጋሪ መልከታ ክህልወና ይግባ ብዓሚቕ ክንምልከተለና ሰለስተ ሓጹራት ተሳጊርና ምምልካት እንተኽኢልና እዩ ትንቢት ካህዲ ዝኸውን ቀዳማይ ሓጹር ፍልጠት ብፍልጠት ውስንነት ከይተዓገትና ሓጹር ቦታ ሓጹር ግዜ ተሳጊርና ምምልካት እንተኽኢልና ጽባሕ ሓሲብና ሎሚ ንምህናጽ ይሕግዘናን ልዕልና ኣተሓሳስባ ዕምቆት ምግንዛብ ካብ ጸገም ብዝሰግር ልዕልና ሙኻን ይድሊ ነገን አስበን ዛሬ ለመገንባት ያግዘናል። የጥልቀት ከፍታ የማስተናሰል ከፍታ ከችግር ባሻገር የመሆን ከፍታ ያስፈልጋል ማለት ነው። ሰናይ ዝኾኑ ትልምታትን ሕልናው ጠመተ ምን ልባስ ከም ሃገር ንዝድለይ ምዕባለና ምብጻሕ እኹል ዘይምዃኑ ኣብ ግምት ዘእተወ መንግስቲ ምድማር ድሌት ጥራሕ ሽቶ ይወቅዕን ሓሲብካን ተሊምካን ናይ ምትግበር ዓቕሚ ምጉልባት ኣድላይን ግድንን ይብል ድሕሪ ለውጢ ዝፍጠሩ ዘለው ናይ ምትግበር ዓቕምታት ንምዝዛም ህንፀት ህዳሰ ንስራሕቲ ኮሪደር ልምዓት ከም መርኣያ ዝተተግበሩ እዮም ሓሲብካን ተሊምካን ናብ ተግባር ምልዋጥን ምዕዋትን እውን እቲ ሓደ ባህሪ መንግስቲ ምድማር እዩ ለብልጽግና ለማደግ ለመለወጥ ፍላጎት አለ ወይ ንምዕባለ ንምልዋጥ ድሌት አለና ካላይ ድሌት ዝፈጠሩ ሐሳብ ካለና ነቲ ሐሳብ ካብ ውልቀ ሰብ ናብ ማሕበረሰብ ካብ ውልቀ ሰብ ናብ ትካል ምልዋጥ ትካላዊ ናይ ምግባር ጅማሮታት ስራሕትን ኣለውና ትካል ይውክል እዩ ኢንተረስት አይዲያ ኢንስቲትዩሽን ኢምፕሊሜንቴሽን ኣርባዕተ አይ እንተማልእ ናብ ጭቡጥ ይቕየሩ ዓቕሚ ሃልዩ ድሌት ዘሃልዩ ትርጉም ይብሉን አራቱን አይ ሲሟላ ፍላጎትና አቅም ወደሚጨበጥ ነገር ይራሉ ማለት ነው አቅም የቱንም ያህል ቢገዝፍ ፍላጎት ከሌለበት ትርጉም የለው መንግስቲ ምድማር ዘላቅነቱ ዘጽንዕ በተለማማድነት ባህሪኡ ምዃኑ ያቅመጥ መንግስቲ ድሕር ዝኾነ መዋቅር ቁጠባ ነበራዊ ኩነታት ብምግንዛብ ናብ ዘበናዊ መፍራይነት ምልዋጥ ግድን ምዃኑ ያአምን ነዚውን ከበርቱ ውሳናታት ምውሳን ግድን ምዃኑ ይገልጽ ተስፋ ያለው ሰው ሚሞክር ሰው የሚተጋ ሰው ነገን አርቆ የሚያይ ሰው የላቀ ውጤት ሊያመጣ ይቻላል ተስፋ ዘሎ ሰብ ዝሙክር ሰብ ዝሰርሕ ጽባሕ ርሒቁ ዝጥምት ሰብ ልዑል ውጤት ከምጽ ይኽእል እዚ ዝኸውን ድማ ተላማድነትን መስኩነታት ምውሃድን ይድሊ ከማብነት ነፋሒቶ መስኩነታት ትለዋወጥ ማለት እዩ ጩኸቶች ይኖራሉ ያለ መሻገር የፈቀደ መሆን አለበት መንግስቲ ምድማር ጉዕዞ ምዕባለ ብልጽግና ሃገር ኣብ ሽቱኡ ንምብጻሕ ኣብ ዝገብሮ ኸይዲ ሓሳብ ናብ ተግባር ዝልውጥ ዝኽዓበተ ዓቕሚ ምትግባር ባህሪታት መራሕትን ዜጋታትን ክላበስዎ ግድን እዩ ሊኣምን ኣብ መወዳእታ ናብ ዜና ወጻኢ ከስግረኩም ቻይና ኣብ ዝተዛዘመ ዓመተ ፈረንጂ 2025 ንዝተፈላለዩ ግልጋሎታት ዝውዕሉ 92 ሳተላይታት ናብ ህዋ ከም ዘወንጨፈት ሓቢሮም እዚ ኣብ መንጎ ሓያላት ሃገራት ዝግበር ዘሎ ንሕንሕ ጠፈር ዓቕሚ ቻይና ዘርኢ ምዃኑ እውን ተገሊጹሎም ኣብ መንግስቲ ጥራሕ ተወሲኑ ጸንሐ ምርምር ሳይንስ ህዋም ውልቀ ዘፈር ክሳተፍ ብምግባር ቁጥሪ ሳተላይት ቻይና ብቁልጡፍ ንክዓቢ ምኽንያት ከም ዝኾነ TRT ወርልድ ጸብጺብሎም ብውልቀ ዘፈር ዝማዕበሉ ብፍላይ ከዓ ንግልጋሎት ኮሚኒኬሽን ዝውዕሉ ሳተላይታት ብበዝሒ ናብ ህዋ ዝተወንጨፉ እንትኸውን ኣብ ቻይና እናዓበየ ዝመጽእ ምርምር ህዋ ፍልፍል እቶት ይኸውን ምህላውን ተገሊጹሎም ቻይና ኣብ ዝሕዝዋን ኣብ ወርሒ ከዋኽብቲ ከም ድማ ኣብ ዙርያ ፕላኔታት ሰፊሕ ምርምር እናካየደት እንትትከውን ኢንተርኔት ብሮድባንድን ንዳህሳስ ርሕቀት ዝሕግዙ ቴክኖሎጂታት ሳተላይትን ብስፍሓት እናፍረየት ትርከብ ተባሂሎም ማዕድ ዜና ቅድሚ ምዝዛምና ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም ሚኒስትር ሰላም ምስ ሓበራዊ ቤት ምክሪ ፓርቲታት ፖለቲካ ኢትዮጵያ ብምትሕባር ዘተ እናካየደ ይርከብ የመደመር መንግስት ጉዕዞ ምዕባለ ኢትዮጵያ ጋህዲን ምግባር ሐሳብ ናብ ተግባር ዝልውጥ ኣመራርሓን ዜጋን ክህሉ ይግባእ ኢሉ ከም ዝኣምን ተመላኺቶም ካብ ዜና ወጻኢ ቻይና ብዝተዛዘመ ዓመተ ፈረንጂ 2025 ንዝተፈላለዩ ግልጋሎታት ዝውዕሉ 92 ሳተላይታት ናብ ህዋ ከም ዘወንጨፈት ተሓቢሮም
مباركة تبلكتي مع زينا بزيزازم سلام كتالكم عزينا نمسجن السلام